باز آمدم به کوی توی قبله امید ای مادره که ساحت جانم سرای توست باز آمدم که باز سزنم بر مزار تو ای مادره که جان و دل من فدای توست باز آمدم که باز سزنم بر مزار تو ای مادره که جان و دل من فدای توست در تلویزیون یک عادت داشتن که کم برآمد میکردند. من همین سبب همین کار پرسیدم گفتم برای چی استاد کم برآمد میکنید گفتن که همین برآمدی بسیار هم هنرمند در نزد مردم به قدر میسازد. هنرمند در 7 سال یک بار برآمد کند و به معنی برآمد کند. استاد اگم شعرهایی که معقول میشد پیش من در پرتام کردن که نه بچه همینا یا نظر گذارن که تو معقول میشد می همین این معناش که همین آهنگ بستن در کار بعد من میخواندم گفتم خیر من خانه برده این یک نظر گذارانم بعد جواب شد بعد خانه دا آمده من جا با جا میکردم سرده و پگه استاد میبردم کنه گفتم بینید که جا با جا شدگی یا نمی بعد میگفتم چه خیلی استاد میگفت آنش سرودی ایساربان رو بسیار آوازخوانان چقدر که میدانیم سرودند سرایدند ولی استاد زلاند هم خوانده است استاد ساربان هم خوانده است استاد احمدی ظاهر هم خوانده است ولی به قول عالمان موسیقی استاد جوربک نظریف هم همین گپ تصدیق میکرد خودشان میگفتند که سرودی ایساربان رو خوبتر از ظفرناظم کسی نخوانده است. این که به مردم استاد ظفرناظم پیشنهاد کرده است کسی در پایه استاد ظفرناظمov این سرود را نخوانده است. ای ساربان آفی سرام آرام جانم می رود آن دل که با خود داشتم با دل ستانم می رود آن دل که با خود داشتم با دل ستانم می رود صبر و قرارم می رود. استاد رو یک خواهش کردم پیش از مرگشون کنسرت داشتم کنسرتی کلان و گفتم که استاد میخواهم یک سرودتون رو خونم اجرا کنم گفت کدامش رو شوخی آمیزانه و من گفتم که احیا جذبه داشتن میترسیدیم گپ زدن در اون کس یک خصلت‌های به خود خاص داشتن که هر خیلی هنرمند نداشت سیاستی خیلی بلند داشتن از سیاستشون همه می‌هراسید. من گفتم همین سرود رو من بسیار دوست می‌دارم برای همین و سخنانش چنین بود که تا دم تاب و تب در خاک است مظهر در گنبدی افلاک است جسم و جان را جوهری ادراک است آدمی را فطرتی به باک است نیست اصل و مرگی ما نابود ما در فناه ما بود موجود ما نیست اصل و مرگی ما نابود ما در فناه ما بود موجود ما. بعد شوخی کردن گفتن که کنی خان بخواندم یک سخن داشتن که جان شب میگفتن همین درونی
толор ба ларза меомад. дар ҳамон сафарҳои ҳунари мо устод мехонанд бо ҳар хел забон ва мардум чӣ хел бо як кайфият фақат овози марғуладори устодро таъриф мекарданд. санъати миллии моя чӣ қадар мардум дар ҳамонҷо қабул карданд. вақте ки давраи донишҷӯӣ агар ман бо устод сафари ҳунарӣ дар австрия дошта будем ва боз вақте ки кор омадем ҳамроҳи устод сафари ҳунарӣ мо дар ироқ сафари ҳунарӣ доштем он вақт ва ҳамонҷо медидем ки саҳнаи фестивал ба устод мебаромаданд чапони зардози қати як ҳамин шаҳомати бузург доштанд ва мардум чӣ хел хуб пешвоз мегирифт ва либосҳои миллии мо асбобҳои миллии мо мардум бештар таваҷҷӯҳ доштанд, хурсандӣ мекарданд ҳамроҳи мо. бояд ки ҳар як ҳунарманд тавонад ки як ду се ё чанд суруд аз дигар забонҳои ӯзбекӣ, забони русӣ, забони англисӣ бояд тавонад ки сурат хонад ва ҳар киам наметавонад, лекин устод мехонданд, устод беҳтарин буданд. як одами бисёр ҷаҳонбиниашон баланд бузург ва аз ҳазрати бедил зиёд мехонданд, аз саидо, аз соиб, аз шоирои бузурги классики мо сурудҳои бисёр хуб мехонданд, оҳангҳои бисёр дилкаш. هر دو کمانی ابرو چون ماه نو خمیده زلفان تاب دارد چون مار حلقه حلقه چشمان پر خمارد چون آهوی و استاد ظفر در تمام ایجادیات خودشان یگان بار یگان شعرهای پست استفاده نکردند. ایجادیاتشان فقط از غزلهای بیدل، حافظ، سعدی، از غزلهای کلاسیکای ما بود و بسیارتر غزل می‌سرایدند و میگفتند که هنرمند اساساً باید که غزل سراید، شعرهای بزرگای سراید. сурудҳое эҷод шуд ки фалсафаи бузургеро ба бар доштанд аз классикон ва умуман устод ҳар гуна шеърро ҳар гуна суханро намепарастиданд, сухандон буданд, медиданд, ҳамин ҷавҳари сухана ҳис мекарданд, медиданд, мефаҳмиданд. як дӯсти ман дар россия кор мекунад, фаъолият мекунад, раҳимҷон ном дорад, бачаҳои ноҳияи раштонзамин аз ғарм аст ва ҳамин тори устод Зафар Нозимов ман соли 95 устода хонан даъват кардаму бо иштироки устод Лоиқ Шералӣ худо раҳмат кунад, бо иштироки устод Ҷӯрабек Муродов, Лутфулло Давлатзода, Ортиқи Ходир, устод Муродбек ва дигар бузургҳо дар хона ҷамъ буданд, устод Ҷӯрабек Муродов ва ҳамамон ҷамъ будем. Ман писарам гуфтам ки ҳамин тори дӯстдоштатарини мана биёр. Писарам тора овард, Шервонҷон, ва ҳамин тора ман ба устод тақдим кардам. як тори садафин буд. чанд сол гузашт, дар байн 30 сол, 25-30 сол гузашт. як рӯз ҳамин бародаре ки Раҳимҷон гуфтам аз ғарб, аз Новосибирск истода, гуфт ки дар ҳамин ғарб як тори Зафар Нозим буда дасти одам ба. баъд ҳамин тора овардан аз номи ҳамун Раҳимҷон ҷӯраи мо, бародари мо, ин тори устод Зафар Нозимова ба ман тақдим карданд ва ман гирифта таъмир кардам тезакак.
الو شیری عجم فردا مرا تو زنده خواهی داشت الو شور دل دنیا مرا تو زنده خواهی داشت سخن پیدا و ناپیدا ای هر خلقی سخن ساز است الا پیدا و ناپیدا مرا تو زنده خواهی داشت دلم روزه اگر از درد شعر و عشق میمیرد الا عشقی جهان آرا مرا تو زنده خواهی داشت سخن پیدا و ناپیدا یه هر خلقی سخن ساز است الا پیدا و ناپیدا مرا تو زنده خواهی داشت الا دیوان حافظم باشی زی هر مرگه الا دیوان مولانا مرا تو زنده خواهی داشت الا دیوانی لایق هم هستی زی هر درده سرودهایی زفر نازیم مرا تو زنده خواهی داشت سرودهای زفر نازیم مرا تو زنده خواهی داشت و همین صورتی که میبینیم همین صورت آخرین صورت استاد ظفر ناظم است که ما همراه در زمره در اسفره استاد طبابت میکردن کمتر بیمار بودن همین صورت پسرم شهرام جان همین صورت گرفت من روز 2 ایون روز زادروزی استاد ظفر ناظم و روز زادروزی من است ما یک روز تولد شدگی هستیم و همین کوشش میکردم که سحر بر وقت استاد ظفر ناظم را تبریک کنم هرچند میخواستم همه سال نمیتوانستم این کارو کرده برای که 5 سحر 4 سحر الکی میخواستم که تگی دروازه یک سبد کلان گل ماندگی از اون استاد ظفر ناظم پیش از من اون کس من تبریک میکردن بعد میرفتم من خانه‌شون میرفتم تبریک میکردم میگفتم استاد آخر شما میگفتم بچه‌م خیر هیچ گپ نه فرقش نیست همه سازه استاد ظفر با نامشون موافق بودن استاد ظفر صحنه ظفر دلها ظفر مهر ظفر محبت ظفر شعر ظفر غزل بودن شاهراه استاد ظفر ناظموف در صنعت بسیار شاگردای باوقار رساند شاگردای زیادشان است خودی من که مثلا هم مکتب استاد جوربک مراد خوندم هم مکتب استاد ظفر ناظم خوندم آهنگای من در زیر تاثیر آهنگای بابای ظفر است بیشترش آن لحظه که در خانه و در شهر نگنجی در خانه و در شهر چی در دهر نگنجی آن لحظه که خورشید به بالای سری توست تنهازی برای تو چو دست پدری توست دریاب که عشق هسته دریاب که عشق است من این آهنگای از رویه استاد ظفر ناظم به ایجاد کردگی هستم
جان وفاداران یاران یاد کن